میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب جی تحصیل چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، چامک روڈ۔ جناب جی چامک روڈ نا جیڑا شولڈر کم شروع سی، اج تیسرے روز کم جاری ہے، لیکن اج افسوس نا مقام اے کہ میں بایا وی ایسی کہ بیلچے نہ باؤ، ریتا بیلچے نہ باؤ، صاف نہ باؤ۔ ہیلو بھائی جان، ریڑھی کتھے؟ ریڑھی، ریڑھی کے ساتھ ڈالو یار، ریڑھی کے ساتھ، ریڑھی کے ساتھ ڈالو۔ ریڑھی کے ساتھ؟ ہاں، کیوں ڈالتے؟ 70 70 بیلچے ریڑھا ہے نا۔ یار، 70 کا مطلب چھوڑو، دو دو باجرے کا ڈالو۔ اچھا۔ ٹھیک ہے، ریڑھی ایک ایک ریتے کا ڈالو، ایک سیمنٹ بورڈ کا ڈالو، تو ریڑھی ہے، وہ ریڑھی کرو کیا ادھر۔ چلو جلدی کرو، ریڑھی کے بغیر میں کام نہیں کرنے دوں گا، یاد رکھ لینا۔ چلو جلدی کرو، آ جاؤ، آ جاؤ بھائی، آ جاؤ۔ وہ ریڑھی اس طرح خالی رکھی ہے وہ۔ جلدی کرو بھائی، جلدی کرو، جلدی کرو۔ دو دو باجری کی ڈالو، دو دو، دو دو۔ ہاں، ایک ریت ڈالے گا، ایک سیمنٹ بورڈ ڈالو، ٹھیک ہے؟ چلو، ابھی ریڑھی کے ساتھ بغیر نہیں ڈالنا، اچھا یاد رکھ لینا بھائی۔ چلو جلدی کرو، ابھی صبح صبح ٹائم ہے، آپ نے اس طرح کام شروع کر دیا ہے۔ جلدی کرو، ریڑھی لو ذرا۔ اور دوسری بھی لے آؤ، دوسری بھی۔ ذرا ذرا صحیح کم کرو بھائی جان۔ اے ناظرین، اج تیسرے روز کم ہے۔ کل میں نہ ویڈیو بنائی سکیا، دوسرے روز نا سی کل کم، اج تیسرے روز کم ہے۔ کل وی انہیں گزارش کیتی سی، میں آخیا کہ ریڑھیاں بھری کے باؤ، ایک بندے پتہ لگی جانا وا کتنا مال پیا، کتنا نہیں مال پیا۔ اے اپنے حساب دسنے، 70 بیلچے ہو گیا، یہ ہو گیا، وہ، تو اس نا مکی نہیں پتہ۔ لیکن جیڑے ٹھیکیدار صاحب منشی سن، انہاں آخیا سی کہ دو باجری نی ریڑھیاں، ایک ریتے نی تے ایک سیمنٹ نی بوری۔ سیمنٹ نی بوری پوری بانے پے آں تے باقی انہاں بیلچے نے کم چلایا سی۔ دو ریڑھیاں موجود ہیں ناظرین۔ اس دن پہلے دن ایک ریڑھی پنچر ہوئی گئی سی تے آہ جگہ کول پھر میں ناظرین کم شروع کرایا سی۔ اے ناظرین ساڑی اپنی روڈ ہے، ماشاءاللہ تس تکی سکنے ہو، کم ٹھیک ہوئی گیا۔ میں ٹھیکیدار صاحب شکر ادا کرنا اور میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین پیالو شکر ادا کرنا، بالخصوص وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب نے شکر ادا کرنا، کم جیڑا صحیح ہوئی گیا۔ باقی میں عوام علاقے گزارش کرنا، خدارا کچے کنکریٹ اپر گڈی موٹرسائیکل نہ چلایا کرو۔ انہاں دی نال لوہے نی شیٹاں لائیاں سن نالے اپر، نالے مال وی بائی گھندا، نالے دیوار وی بنی گئی ہے۔ اے شیٹاں پیاں۔ ناظرین، ساڈے نال لوہے نی شیٹاں لائیاں، کنکریٹ پائی اور ساں، نالے ناظرین نالی صحیح ہوئی جاسی مضبوط، نالے سارا کچھ صحیح شولڈر بنی جاسی۔ ہن ناظرین، ادھر وال ٹو وال لائی اوڑی ہے۔ اے ویڈیو وی انشاءاللہ بس۔ ناظرین، اج تریے دن نا کم جاری ہے۔ گزشتہ روز میں اتھا نہ لایا، اس وجہ تو ناظرین میں کچھ نہ دسی سکیا تساں کی۔ اے ناظرین، ماشاءاللہ بڑا کم اچھا ہوئی رہیا ہے۔ باقی عوام علاقہ کی گزارش کرنا، خدارا اسے گڈیاں شڈیاں نہ چاڑھیا کرا۔ اے اپنی روڈ ہے یا کوئی ہور بندہ اتھے لنگھی جانا، انہیں گزارش کرنا، کتھے وی کم ہونا وے، اے کدے نہ حرکت کریا کرو کہ اس نے کچی کنکریٹ اپر چاڑھیا کرساں۔ بیګا را د سره څه نه دي ویلي، اوس چې رالم کار دی، دا نور کله کار۔ تھوڑا اگے ماڑی اگے آئیے وی برابر۔ او سنگے، سنگے، شکریہ، جزاک اللہ خیر، چھٹے مجھے پرواہ نہیں۔ گڈی خراب کیتی کھڑا ادھر۔ اے ناظرین، ساڈے نال ہور پھٹے لائی رہے ہاں، پچھے شیٹاں لائیاں سی تے پھٹے لانے پے ہاں۔ ماشاءاللہ بہت اچھا کم ہوئی رہیا۔ ٹھیک ہے ناظرین، اللہ حافظ۔ اگر کوئی ماڑے کول ویڈیو دسنے یا بولنے کی غلطی ہوئی، میں معذرت کرنا۔ تکی سکنے ہونے ہو، ریڑھی نال مال بانے پے ہاں، باجری وی بانے ریڑھی نال، پلس ناظرین، اور ریتا وی بانے پے ہاں۔ سیمنٹ باڈی پوری بنے رہے ماشاءاللہ۔